بسم الله الرحمن الرحيم. اللهم يا ذا المن ولا يمن عليه، يا ذا الجلال والإكرام، يا ذا الطول والإنعام، لا إله إلا أنت وهر اللاجين وجار المستجيرين وأمان الخائفين. اللهم إن كنت كتبتني عندك في أم الكتاب شقيا أو محروما أو مطرودا أو مقترا علي في الرزق، فامح اللهم بفضلك شقاوتي وحرماني وطردي واقتتار رزقي، واثبتني عندك في أم الكتاب سعيدا مرزوقا موفقا للخيرات، فإنك قلت وقولك الحق في كتابك المنزل على لسان نبيك المرسل. يمحو الله ما يشاء ويثبت وعنده أم الكتاب. إلهي بالتجلي الأعظم في ليلة النصف من شهر شعبان المكرم التي يفرق فيها كل أمر حكيم ويبرم، أن تكشف عنا من البلاء والبلوى ما نعلم وما لا نعلم، وأنت به أعلم، إنك أنت الأعز الأكرم. وصلى الله تعالى على سيدنا محمد وعلى آله وأصحابه وسلم، والحمد لله رب العالمين. जब भी चांद पर नजर पड़े उस वक्त की दुआ। अऊज़ु बिल्लाहि मिन शर्रि हाज़ल गासिक़। मैं अल्लाह की पनाह तलब करता हूँ इस तारीख हो जाने वाले की बुराई से। घर में दाखिल होते वक्त की दुआ। अल्लाहुम्मा इन्नी अस्अलुका खैरल मौलज व खैरल मखरज। ए अल्लाह, मैं तुझसे अंदर आने और बाहर जाने की भलाई तलब करता हूँ। पानी पीने से पहले की दुआ। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्लाह के नाम से शुरू जो बहुत मेहरबान निहायत रहमत वाला।